زالبول ماتے، زالبول گوہارے، زالبول جنینے، زالبول جنکے، زالبول گسے گوہارے۔ بلے ارسطو گوشیت زالبول گوہارے نہ، بلکہ گسے ارواہے۔ الم اے گپ منگی چیا کہ زالبول ءَ را گسے مزنیں ذمہ واری یے گون انت۔ چہ گسے ابید زالبول دگنیا ءِ ہمک پڑ ءِ تہا آئی ءِ یک بلاہیں کردارے ہست۔ ڈاکٹری بہ بیت، ماسٹری بہ بیت، انجینئری بہ بیت، وکیلی بہ بیت یا ملک ءِ وزیری بہ بیت، ڈیھ ءِ ہر کارے بہ بیت، پہ ڈیھ ءُ راج ءِ دیمروئی ءِ ہاترا زالبول ءِ جہد کنگ المی انت۔ بنی آدم ءِ گوستانک اے گپ ءِ گواہی ءَ دنت کہ راجی آجوئی ءِ جنزانی تہا زالبولانی یک بے مٹ ءُ بلاہیں کردارے ہست۔ سرجمیں دگنیا ءِ تہا شیرزالانی کسہ سک باز ءَ، بلے ما کمے شیرزالانی نام ءَ شمئے دیما کاراں۔ مرچاں کردستان ءِ جنگ ءِ آجوئی مئے دیما انت۔ آئی ءِ جنگ کنوکیں شیرزالانی کسہ 3000 ءَ گوستگ ءَ۔ وتی جنگ ءَ شریں وڑے ءَ داشتگ ءُ انگت دیم ءَ جنزان ءَ۔ وہدے فلسطین ءِ آجوئی ءِ جنز ءَ وان ئے، گڑا ترا لیلا خالد ءِ نام گندگ ءَ کئیت۔ الجزائر ءِ راجی جنز ءَ وان ئے، جمیلہ الجزائری ءِ کردار دیم ءَ کئیت۔ ہندوستان ءِ راجی جنز ءِ تہا رانی لکشمی بائی ءِ کردار گندگ ءَ کئیت۔ وہدے جرمن ءِ راجی جنز ءَ چار ئے، گڑا لیوڈمیلا پاولینچکو ءِ کردار گندگ ءَ کئیت کہ آ نازی پوجی سپاہیگے بیتگ۔ ٹیکوتیری ءِ نام ءَ گوں آ یک اسنائپر شوٹرے بیت۔ بی بی سی ءَ ایشی ءِ سرا وتی یک رپورٹے شنگ کتگ ءُ آئی ءِ ستا کنت ءُ گوشیت، لیوڈمیلا پاولینچکو ءَ گوں من جرمن ءِ جنگ ءَ جرمن ءِ 309 فوجی کشتگ۔ وہدے ما وتی بلوچ راج ءِ گوستانک ءَ چاریں، داں روچ مروچی مئے بلوچ شیرزالانی کردار چہ آدگہ راج ءَ کمتر نہ انت۔ وہدے شیر شاہ سوری مغل بادشاہ ہمایوں ءِ تخت دلی سرا قبضہ کنت، گڑا مغل بادشاہ ہمایوں چہ میر چاکر رند ءَ کمک لوٹیت۔ میر چاکر رند دہلی ءِ آجو کنگ ءَ روت۔ آئی ءِ گوہار بانک بانڑی ہم گون بیت۔ شیرزالیں بانڑی گوں لشکر ءَ جنگ کنت ءُ بلوچ لشکر ءِ کمانی ءَ کنت ءُ دہلی ءَ چہ شیر شاہ سوری ءَ رکینی ہم بلوچ شیرزالے کہ دودا ءِ وڑیں بچک ودی کنت، وتی میار ءِ مرگ ءِ سکین ءَ دنت ءُ گوشیت، آ مرد کہ میار ءَ جلاں، نیم روچ ءَ نہ وپساں کلاں۔ دودا پہ وتی میار سمی ءِ مالانی ہاترا جنگ کنت ءُ پہ میار جلی میریت، بلے آئی ءِ نام دودا میار جل ءِ نام ءَ زانگ ءُ پجارگ بیت۔ ہم بلوچ شیرزالے بیت کہ میر کمبر ءَ ودی کنت ءُ پدا پہ زورگیری بہراب ءِ ہلاپ ءَ جنگ ءَ دیم دنت۔ ہمے کلوہ ءَ دنت ءُ گوشیت، اگاں تو جنگ بوت ئے، من پیراں کہ ورنا بیاں، قبر ءَ پہ ہالوے براں، موتک ءِ بدل نازینک جناں، ڈہل ءُ دماماں ساز کناں، چاپ ءُ ہلو ہالو کناں، ہپت روچ ءَ شاتکامی کناں۔ دست ءَ وتی ہنی کناں، مردانگ ءَ مندریک کناں، لنٹ ءَ وتی مزواک جناں، چماں دوبر سرمگ کناں، پکاں وتی ساپ کناں، پنگے گوپاں کانٹ کناں، بوہ ءُ ڈناں دناں دارے کناں، سیری گداناں پر کناں، نوکیں نکاحے پر کناں، تئی پس ءِ دگہ سانگے کناں، تئی مٹ ءَ پدا پیداک کناں۔ دگہ یک بلوچ شیرزالے کہ مات ارز ملک ءِ نام ءَ زانگ بیت، وتی تاسپیں بچ شہید رضا جہانگیر ءِ شہیدی ءَ چہ ارس ریچگ ءِ بدل ءَ آئی ءِ لاش ءَ گوں ہلو ہالو ءَ بارت، داں گڈی وابجاہ ءَ سر کنت۔ یک بلوچ شیرزالے کہ لمہ یاسمین ءِ نام ءَ زانگ بیت، وتی سالونکیں بچ ءَ شہید رحیم جان ءَ پہ بلوچ راجی آجوئی ءِ ہاترا سالونک کنت ءُ پدائی ءَ دیم دنت۔ شیرزالیں مات جمیلہ وتی بچ ءَ شہید پدائی سلمان حمل ءِ لاش ءَ چہ دشمن ءِ کرا پہ شانے پچ گیت ءُ بارت داں گڈی وابجاہ ءَ سر کنت۔ شیرزالیں ملک ناز گوں سلاہ بندی ڈونگ ءَ جنگ ءَ کرت داں شہید بوت۔ ہمے وڑیں بلوچی شیرزالانی کارست ءِ تہا مئے بانکیں گہار کریمہ بلوچ گون ایں۔ بی ایس او آزاد ءِ وڑیں بلوچ نودربر گل ءِ رہشونی ءَ کنت۔ مرچی چہ دشمن ءِ زوراکیاں دراہ ڈیھ ایں، بلے پہ راجی جنز ءِ دیما برگ ءَ مدام ساڑی ءَ۔ ساڑی ءَ دگنیا ءِ راج بلوچ راج ءِ سرا ناشرکاریں پاکستان ءِ بیوکیں زوراکیاں پیش دارگ ءَ ایں۔ انوگیں وہد ءِ تہا بلوچ شیرزال شریں وڑے ءَ وتی جہد ءَ دیما برگ ءَ ایں۔ انچوش کہ مئے بانکیں گہار بی بی گل بلوچ، ہوران بلوچ ءِ ڈاکٹر دین جان ءِ جنک سمی بلوچ چہ وتی پت ءِ بیگواہی ءَ پد ہمائی وتی جہد ءَ برجاہ داشتگ۔ مہلب بلوچ ءَ گوں وتی کسانیں عمر ءَ وتی جہد ءَ شریں وڑے ءَ داشتگ کہ ماما قدیر بلوچ ءُ فرزانہ مجید ءِ سروکی ءَ لانگ مارچ چہ شال ءَ در کیت داں اسلام آباد ءَ روت۔ آ گوں اے لانگ مارچ ءَ ہمراہداری کنت۔ ءُ بانک ڈاکٹر ماہرنگ بلوچ ءَ کہ یک نودربرے، بلے شال ءَ ماما قدیر ءِ بنجل ءَ نشتگ، گار ءُ بیگواہیں مردمانی توار جوڑ بوتگ ءُ جہد کنگ ءَ ایں۔ یکے بانکیں حسیبہ کمبرانی ءَ، بانک سیما بلوچ ءُ زرینہ بلوچ ءَ وتی جہد شریں وڑا برجم داشتگ اش۔ مئے بلوچ راج ءِ تہا اے وڑیں لائکیں ءُ بہادریں شیرزالاں دگہ ہم است۔ انچوش کہ گوستگیں وہد ءَ کسان سالیں انسا بلوچ ءَ، کسان سالیں مہرنگ بلوچ ءُ آئی ءِ ماس زبیدہ بلوچ ءَ۔ اگاں ما درئی راجانی راجدپتراں وانیں ءُ شیرزالانی کسہاں گندیں، گڑا مئے بلوچ راج ءِ تہا بلوچی شیرزالانی شریں کردار گندگ ءَ کیت۔ ناشرکاریں پاکستانی پوج ءَ اے داشتگیں ڈونگ ءُ منشیات پروشانی ہلاپ ءَ بلوچستان ءِ کجام ہند ءَ زہرشانی بہ بیت، مئے بلوچی شیرزالیں مات ءُ گہار گوں وتی براساں ہواراں ءُ گوناں، ہمے ہاترا کہ بلوچ جہد ءِ کاروان ءَ بلوچ ءِ ہمک زہگ ءَ را یک زانتے بکشاتگ، وتی گلامی ءِ احساسے بوت۔ تپاک ءُ یک مشت بوگ ءِ جہد ءَ کنت۔ وتی راجی جیڑہانی سرا توار چست کنگ ءِ ءُ جہد کنگ ءِ کوشش کنت۔ بلوچ راج ءِ سرا اے مدامی بیوکیں زوراکیاں مئے بلوچی چک ءُ مات ءُ گہاراں ہمے ماریت کہ مارا چہ پد بے تواری ءُ ہاموشی ءَ درآیگ لوٹیت۔ راجی ءُ چاگردی جیڑہانی ہاترا گوں وتی مردیناں ہوار جہد کنگ لوٹیت۔ اے یک راستی یے کہ کجام راج ءِ ہمک زہگے تاں وتی راجی مارشت بوت، گڑا آ راج ءَ ہچ وڑیں طاقت گلام داشت نہ کنت۔ چہ دگنیا ءِ راجی جنزاں نابلد ءُ برطانیہ ءِ جوڑ کرتگیں ملک پاکستان ءَ گپ ءَ سر بوگی ایں کہ منی پوج ءِ زوراکی ءَ ہوار منی ہمک جوڑ کرتگیں پندل ءِ ہلاپ ءَ بلوچ ءِ پیر ءُ ورنا ہوار داں بلوچ ءِ زہگ، مات ءُ گہار منی ہلاپ ءَ توار چست کنگ ءَ ایں۔ اے گپ ءَ پہ جزم بزانت، نوں منی زوراکی ءِ بادشاہی ہلاس ایں۔ منتوار سرباز وپا کہ تئی اجازت ءَ من اے تئی بلوچ شیرزالانی جہد ءِ تحریر ونت اور ما انشاءاللہ ہمے امید داریں کہ ہما کس کہ ایشاناں وانگ ءِ سرا ترجیح نہ دیاں تو الم گوش ضرور دارنتی۔ من سمائشہ بلوچ، شمے گوار، سلامت بات۔